اللہ دے سوا جیڑھا وی رسم و رواج تے جیڑھا وی طور طریقہ ہووے زندگی گزارݨ دا یا عبادات دا یا عقیدے دا، او غیر عقیدہ ہے، او غیر دی غلامی ہے، غیر دی غلامی۔ تاں او ہوں ویلے ہوں دور دی جیڑھی غیر دی غلامی ہے اللہ دے سوا، او بچھڑا ہا، وچھا ہا۔ تے اے غیر دی اطاعت تے ٻئے دا آکھیا تے ٻئے جیڑھی قوم، جیڑھا کوئی غالب تہذیب ہووے، جیڑھا رواج ایویں عام تام تھی ونڄے اور چفیر سارے انسان ہک خاص رسم و رواج دے وچ ٻدھے ہوون، تے ہک بندہ بالآخر ول مجبور تھی ویندے، آہدے یار چلو چھوڑو، جیویں سارے پئے کرن میں ایویں کراں۔ ایکوں آہدن غالب تہذیب دا غلام بݨ ونڄݨا۔ حق نا حق کوں نہ ݙیکھݨا، حرام حلال کوں نہ ݙیکھݨا، صحیح غلط کوں نہ ݙیکھݨا، بس اکثریت جن تے ہے میں اݙے ہی ویساں۔ اکثریت دے بارے، اچھا سئیں، ول اگر غلط ہویا تاں اتنی مخلوق اتھ کیوں ویندی ہے؟ اتنے سارے تاں ایویں پئے کرن، اے کوئی دلیل کائنی۔ قل بئس ما یأمرکم بہ ایمانکم ان کنتم مؤمنین۔ اور اللہ فرمایا کہ اے میرے محبوب، انہاں کوں آکھو جو کتنا برا، کتنا گندا ہے اے تہاݙا ایمان، جیڑھا تہاکوں اے برے کرتوتاں تے، غلط کماں تے ابھریندے اور تیار کریندے۔ قل بئس ما یأمرکم بہ ایمانکم۔ اے تہاݙا کیہو سواں ایمان ہے؟ ان کنتم مؤمنین، اگر تساں اپݨے آپ کوں مومن آہدے وے، مسلمان آہدے وے، تاں ول تہاݙے کم تاں مسلمانیت والے کائنی۔ اے کیسی تہاݙی مسلمانیت ہے؟ کیہو سواں تہاݙا ایمان ہے؟ کیہو سواں تہاݙا عقیدہ ہے جو سارے پٹھے کم کریندے ودے وے؟ جھوٹ وی، شراب وی، جوا وی، کوڑ وی، شرک وی، ٻیاں کنوں متاثر تھیندے وے۔ ہندو لکشمی کنے ویندے نا سئیں، لکشمی جیڑھا بت دا ناں ہے، اتھ ونڄ تے منت منیندن۔ او آہدن بھئی، او منت جیڑھی منیندن یا دعا منگدن اوندے کنوں، تاں پتر دی دعا یا دولت مندی دی دعا او ہندو ونڄ تے منگدن۔ تے کجھ عرصے دے بعد، سال 6 مہینے یا کجھ عرصے دے بعد اوندی او مراد پوری تھی ویندی ہے، او ہندو دی، او غیر مسلم دی۔ تو کیا آہدے؟ آہدے لکشمی نے کرم کیتے، ایویں آہدے کائنی آہدا؟ اچھا، میں وینداں بابا جی کنے، بابا جی 10 سال تھی ڳئن، پتر نہیں پیا ڄمدا۔ تو بابا جی اڳوں آکھ ݙیندے، جا تیرے بیٹا ہوئے گا۔ تے سال بعد بیٹا ڄم پوندے، تو میں ایہو نہیں آہدا سئیں، اے سئیں دا کرم ہے، بابے جی دا کرم ہے، میں آہدا نہیں آہدا۔ میݙی لکشمی اے بابا ہے، کوئی فرق ہے؟ او ہندو تہذیب وچ تے ساݙی تہذیب وچ فرق۔ اے ہے اوں غیر دی غلامی، غیر دی غلامی۔ اوندی لکشمی ہک بت دی شکل وچ ہے، میݙی لکشمی ہک بابے جی دی شکل وچ ہے۔ ان کنتم مؤمنین، اگر تساں مومن آہدے وے تے ولا اے تہاݙا کیہاں طریقہ ہے، کیہاں رویہ ہے؟ اور ولا اڳلی آیت جیڑھا اڄ اپݨا سبق ہے، فرمایا جو اے انہاں دا نظریہ اے ہا جو بھئی اے جیڑھی، یعنی عیسائی تے یہودی، بنی اسرائیل دا نظریہ اور عقیدہ اے ہا جو بھئی آخرت دا جیڑھا گھر ہے، جیڑھی جنت ہے، او صرف اساݙی ہے، اساں اوندے وچ ویسوں بس۔ جنت وچ تاں صرف اساں ویسوں۔ ٻیا تاں کوئی جنت وچ ویسی کائنا، جو اساں انبیاء دی اولاد ہیسے، اساں نبی دا کلمہ پڑھدے سے، ساݙے کنے کتاب ہے تورات، او آہدے ہن عیسائی ساݙے کنے انجیل ہے، اساں عیسیٰ علیہ السلام کوں منݨ والے، او تاں اللہ دے پیغمبر ہن۔ او آہدے ہن اساں موسیٰ علیہ السلام دے منݨ والے، او اللہ دے پیغمبر ہن، انہاں دی تورات ساݙے کنے۔ کم، کردار، کرتوت سارے پٹھے، سارے الٹ۔ شرک وی، حرام کاری اور حرام خوری وی، بدی اور بددیانتی وی انہاں دے اندر، اور اللہ دی نافرمانی وی، نفس دی خواہش دے پچھوں ٹرݨ وی، معاشرے دے اندر رسم و رواج دی پابندی اللہ دے خلاف۔ امید تے آرزو تے تمنا تے خواہش تے ارادہ اے ہے جو ساکوں جنت ملے۔ اساں بھلا جو کجھ مرضی ودے کروں، ویسوں اساں جنت اچ، جو کجھ مرضی ودے کروں۔ یہودی اور عیسائی دا اے نظریہ ہا۔ اچھا، میں تہاݙے کولوں پچھداں جو ہوں دور دا یہودی اور اڄ دے دور دا وی یہودی ایہو سمجھدے جو اساں جنت اچ ویسوں، عیسائی وی ایہو سمجھدے جو اساں جنت اچ ویسوں۔ قرآن تہاݙے سامݨے ہے۔ بریلوی سنی ایہو آہدے نا جو میں جنت اچ ویساں، تے دیوبندی او وی آہدے میں جنت ویساں، اہل حدیث، شیعہ، او وی آہدے میں جنت وچ ویساں۔ یہودی تے عیسائی کوں اللہ بݨائے؟ یہودیت اور عیسائیت، اے فرقے اللہ نے بݨائن؟ اللہ نے کائنی بݨائے نا۔ اے بریلوی، دیوبندی، اہل حدیث، شیعہ، اے فرقے اللہ بݨائن؟ آرزو ہکی پئی آندی ہے، آرزو انہاں دی وی ایویں ہئی جیویں ساݙی آرزو ہے۔ آپاں تاں ایہو آہدے سے سئیں، اساں سئیں حضور دا ناں چمݨ والے سے، اساں بھلا کیویں جہنم وچ ویسوں؟ او آہدے سئیں اساں نبی دے طریقے تے ہیں، اساں جہنم وچ کیویں ویسوں؟ او آہدے سئیں اساں خالص توحید تے چلدے ہیں، حدیثاں تے چلدے سے، ٻئے کہیں دی ڳالھ کائنی سے منیندے، تے لہذا قل ان کانت، اللہ تعالیٰ دا ساریاں کوں کٹھا جواب ہے۔ فرمایا، قل ان کانت لکم الدار الآخرۃ عند اللہ خالصۃ من دون الناس۔ انہاں کوں آکھو کہ اگر آخرت دا گھر، یعنی جنت، قیامت، جنت تہاݙے واسطے ہے اللہ دے نزدیک، اللہ دے مطابق، خالصۃً من دون الناس، جنت خالصتاً، خالصتاً تہاݙے واسطے ہے۔ وہ شیشہ کھول کھڑا یار، ٻال بند کر ݙیس۔ جنت خالصتاً تہاݙے واسطے ہے، تاں ولا تساں اے اگر سمجھدے وے جو ٻیا کوئی انسان کائنا ویسی، من دون الناس، ٻیا کوئی انسان ہی جنت وچ کائنا ویسی، فتمنوا الموت، تاں ول تاں تساں مرݨ دی تمنا کرو، جلدی مرو تاکہ جنت وچ ونڄو، اور موت دی تمنا کرو، موت دی تمنا کرو، جبکہ موت کنوں تاں ݙردے۔ جیڑھا بندہ دنیا نال محبت کریندے، دنیا دے عیش نال، دنیا دی عزت شہرت، دنیا دے فرقہ اور دنیا دے مزے نال جیڑھا بندہ محبت کریندے، جیڑھا دنیا پرست بݨیا ودے، ہر کم وچ اے ݙیہدے کہ بس میکوں ٹکے ملن، پیسہ ملے، بھاویں او حرام رستہ ہووے، بھاویں حلال رستہ ہووے، بھاویں او جائز طریقہ ہووے، بھاویں ناجائز طریقہ ہووے، بس میرے کنے پیسہ آوݨا چاہیدا ہے۔ جیڑھا دنیا نال محبت کریندے، او موت کنوں ݙردے، او موت کنوں بڑا ݙردے۔ او آہدے میں مراں نہ۔ اڳوں فرمایا، ان کنتم صادقین، اگر تساں سچے وے تاں، اگر تہاݙا اے دعویٰ سچا ہے کہ اساں جنت وچ ویسوں، بھاویں جو کجھ مرضی ودے کروں، ول تاں اللہ سئیں آکھے جو اے میرے محبوب، انہاں کوں آکھو جو موت دی تمنا کرو، موت دی خواہش کرو، ول تاں ہر ویلے تساں مرݨ دی کوشش کرو بھئی اساں جلدی مروں تے ونڄوں۔ اور ولن یتمنوہ ابدا بما قدمت ایدیہم۔ اللہ کیا پیا فرمیندے؟ اللہ آہدے، ولن یتمنوہ ابدا، اے کݙہیں موت دی تمنا کائنا کریسن، موت دی خواہش کݙہیں کائنا کریسن، موت کنوں ݙردن، موت کنوں گھبراندن۔ بما قدمت ایدیہم، وجہ کیا ہے؟ جو جیڑھا کجھ اے کما تے اڳوں بھیڄی کھڑن، انہاں کوں پتہ ہے جو اڳوں ساݙا رزلٹ کیا نکلݨے، اڳوں ساݙے کرتوت کیا نکلݨے۔ واللہ علیم بالظالمین، تے اللہ جیڑھا ہے انہاں ظالماں کوں خوب ڄاݨدے، اللہ کوں سارا پتہ انہاں ظالماں دا۔ اے ݙو آیات ہن جیڑھے اپݨا اڄ دا موضوع ہے۔ اللہ آہدے جو اے جیڑھی جنت ہے نا سئیں، جنت موت دے بعد ملݨی ہے نا سئیں، یعنی جنت اور جہنم دا جیڑھا انجام ہے، ایندے رستے جیڑھی رکاوٹ ہے، او صرف موت ہے۔ موت، مرݨ دے بعد یا جنت اچ ہے یا ول جہنم اچ انسان۔ مرݨ دے فوراً بعد نتیجہ ہتھ اچ مل ویسی۔ حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آپ نے فرمایا کہ جیلے انسان مر تے قبر اچ ویندے، مرݨ دے فوراً بعد اوندے اعمال، اوندے کرتوت، اوندے نتیجاں دا جیڑھا اثر ہے، او اوکوں ملݨ پئے ویندے۔ اگر جنتی ہے تاں اوں جنت دے اثرات اور جنت دے خوشبو تے مزے تے جنت دا اثر تے اوکوں قبر اچوں ملݨ شروع تھی ویندے۔ قبر اچوں۔ ایں قبر کوں ایویں نہ سمجھا ہے جو بھئی اے صرف ایویں بس کھݙا ہے، دفنا تے آ ویندے سے، قبرستان ویندے سے، بس کھلدے سے ٻیٹھے، ٻٹاں لڳدن، کوئی ٹولی اتھاں بݨ ٻاہندی ہے، کوئی ٹولی اتھاں بݨ ٻاہندی ہے۔ میت پئے تھیا، مذاقاں چلدیاں پن، مذاقاں چلدیاں پن۔ حالانکہ قبرستان تاں عبرت دی جا ہے۔ فاعتبروا یا اولی الابصار، اے عقل مندو، عبرت حاصل کرو اللہ دے۔ انہاں مدفون، انہاں موتیٰ، انہاں قبور آلیاں کوں ݙیکھ تے، چفیر قبراں ہوئین، لیکن خوف نہیں چڑھدا۔ اتنے دل پتھر تھی ڳئے، اتنے سنگ دلی آ ڳئی ہے کہ قبراں دی ہولناکی دا اثر ہی نہیں سے گھندے۔ جبکہ حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ اے جیڑھی قبر ہے، اے جنت دے باغاں وچوں ہک باغ ہے یا ول جہنم دے کھݙیاں وچوں ہک کھݙا ہے، جہنم دے گڑھیاں وچوں ہک گڑھا ہے۔ اور جیلے میت کوں چا تے ویندن، میت جیڑھا نیک میت ہوندے، نیک میت، جنہیں ساری زندگی اللہ تے اللہ دے رسول دی غلامی اچ گزاری ہے، نہ آپ دے نفس دی منیس، نہ آپ دی منیس، نہ کہیں ٻئے دی منیس، اللہ تے اللہ دے رسول دے خلاف۔ او آہدے، جلدی کرو، میکوں میری جنت اچ پہنچاؤ، دیر نہ لاؤ۔ ہݨ اوندی خواہش اے ہوندی ہے۔ نبی سئیں فرمیندن، انساناں دے علاوہ باقی ہر کوئی اوں میت دی آواز سݨدے۔ اور جیڑھا برا اور بد کردار، جیں اللہ تے اللہ دی نافرمانی اچ زندگی گزاری ہے، چوری، چکاری، ٹھگاری، کوڑ، ݙٹ، فریب، نماز دے نیڑے نہیں ڳیا، حرام حلال دی تمیز نہیں سی رکھی، اللہ تے اللہ دی نافرمانیاں کریندا رہ ڳئے، رسول صلی اللہ علیہ وسلم دیاں، او تڑپدے، او چیکدے، ٻاکدے، شور مچیندے کہ میکوں کیݙے چئی ویندے وے، میکوں کیݙے لݙی ویندے وے۔ تاں نبی سئیں فرمایا، انساناں دے سوا تمام جانور اوندی آواز سݨدن۔ اگر اللہ انساناں کوں مردے دی اے آہ و پکار، اے شور و غوغا اللہ سݨوا ݙیوے، تاں انسان، او جیڑھے جنازے چئی ودن، سارے بے ہوش تھی تے ڈھہہ پوسن۔ جنازے چاوݨ والیاں کوں جنازے چاوݨ دا ہوش ہی کائنا رہسی، نبی سئیں فرمائے۔ اور اساں نہ جنازے دے موقع تے ساݙے اندر کوئی سنجیدگی آندی ہے، کوئی خوف، کوئی تفکر، کوئی قبر دا اثر، کوئی آخرت دا اثر، نہ قبرستان ویندے ہوئے۔ بس ہک رسم بݨی کھڑے سے، جئیں مرݨے اوندے اتے میاں ونڄݨا پوندے، ویسوں، کیا کروں، علاقہ ہے، برادری ہے۔ فرمایا کہ قل ان کانت لکم الدار الآخرۃ عند اللہ خالصۃ من دون الناس۔ اگر تساں اے آہدے وے جو جنت ساݙی ہے، باقی کہیں ہندو کوں کائنا ملسی، کہیں کافر کوں کائنا ملسی، کہیں ٻئے کوں کائنا ملسی، بریلوی آکھن کہ انہاں کوں کائنا ملسی، او آکھن بریلویاں کوں کائنا ملسی، تے ہر فرقے دا بندہ اے آکھے جنت میݙی ہے تے فلاݨے دی کائنی، میں بشکیا ویساں تے او ٻلا کائنا بشکیسی۔ تاں ول اللہ آہدے جو انہاں کوں آکھو فتمنوا الموت، ول موت دی تمنا کرو، ول موت دی تمنا کرو۔ اور جنت اور جہنم، اے ڳالھ ذہن رکھاہے کہ موت دی تمنا، آپاں ایں ٹائم ٻیٹھے سے نا سئیں، اپݨے چوں کوئی بندہ اے چاہندے جو یار میں مر ونڄاں؟ چاہندے؟ بھئی مرݨا ہے، کیا خواہش ہے؟ اللہ نہ کرے میاں، بس اللہ نہ کرے میاں۔ بلکہ کہیں کوں آکھݨا پووے نا جو متاں یار تیݙے اتے وقت آ ونڄے، بڑے احتیاط نال ڳالھ کریندے سے، متاں سوٹا چا گھنے۔ آہدے سے یار ݙیکھو میاں، زندگی موت دا تاں پتہ کائنی، میں ہی مرݨے، پہلے آپ دا ناں گھنداں، میں ہی مرݨے، آخر تساں ہی ونڄݨے، ٻیاں ہی ونڄݨے، ہر کہیں ونڄݨے، توں ذرا اے فیصلہ ہی کیتی ونڄ۔ ݙر ݙر تے آہدے سے، موت دا، مرݨ دا، کہیں کوں ڳالھ کرݨی ہووے نا سئیں، ݙر ݙر تے آہدے سے۔ اے موت دا خوف۔ یہودیاں کوں اے پتہ ہا، ہزار دعویاں دے باوجود یہودیاں کوں اے پتہ ہا جو اساں اندروں کیا ہیسے، عیسائیاں کوں اے پتہ ہا جو اساں اندروں کیا ہیسے۔ اچھا، میں تہاݙے سامݨے جتنا مرضی درس ݙیواں، اے بظاہر تہاݙے سامݨے میں درس ݙیندا ٻیٹھاں، نماز تہاکوں پڑھیساں، ݙاڑھی رکھی ٻیٹھاں، بظاہر تہاݙے سامݨے تاں میں شریف ہاں، پتہ نہیں اندروں میں کتنا کالا ہاں، کیا پتہ اندروں میں کتنا گندا ہاں، کیا پتہ در پردہ لک چھپ تے میݙے کیڑھے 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 غلط کم ہن جیڑھے میں کر گزرداں۔ ایویں ہر آدمی آپ دے بارے ڄاݨدے یا نہیں ڄاݨدا؟ یہودی کوں وی آپ دا پتہ ہا، عیسائی کوں وی آپ دا پتہ ہا جو اساں دراصل آپ ہیسے کیا۔ اڄ دے بریلوی کوں اے پتہ ہے جو میں کیا ہاں، اڄ دے دیوبندی کوں وی پتہ ہے، سنی کوں وی پتہ ہے، اہل حدیث کوں وی پتہ ہے، شیعہ کوں وی پتہ ہے جو میں اندروں ہاں کیا، میرا کردار کیا ہے، میرے کرتوت کیا ہن، میں کیہو سواں ہاں۔ ولا کیویں موت دی تمنا کریسی؟ جیڑھا آدمی غلط کاری اور غلط رستے تے ہے، او موت دی تمنا کائنا کریسی، او موت کوں ݙرسی۔ فتمنوا الموت ان کنتم صادقین۔ اگر سچے وے تاں ول کرو موت دی تمنا۔ اگر آہدے وے سئیں جنت ساݙی ہے، سینہ ٹھوک تے آہدے وے جنت ساݙی ہے، موت دی تمنا کائنا کریسن۔ موت دی تمنا او آدمی کریسی، موت دی کنوں او آدمی کائنا ݙرسی جیندے اعمال صاف ستھرے تے نیک ہن۔ جیکوں پتہ ہے کہ میں پنج وقت نماز ہی پڑھدا کھڑاں، کہیں دا حق کائنی کھاندا، اللہ دے سوا کہیں کنوں کائنی ݙردا، حتی الامکان، حتی المقدور میݙی رات ݙینہہ ایہا کوشش ہے جو اللہ دی بندگی تے اللہ دی غلامی کنوں میں ایݙے اوݙے ہک انچ ایݙے تے ہک انچ ایݙے نہ ہٹاں۔ میں استغفار ہی پڑھداں، معافیاں منگداں۔ او آدمی اکھیسی، او موت کنوں کݙیں کائنا ݙرسی۔ ایجھا آدمی موت کنوں کائنا ݙرسی۔ ایجھا آدمی ظلم دے خلاف ٹکرا ویسی۔ ایجھا آدمی جہاد واسطے اٹھی پوسی۔ ایجھا آدمی ہر غلط کم کوں روکݨ واسطے اٹھی پوسی، کیونکہ اوکوں تاں شہادت دی ضرورت ہے جو گولی لڳے، شہید تھیواں تے فوراً اللہ تے اللہ دی جنت وچ ونڄاں، میں اللہ دا دیدار کراں، اللہ دی جنت وچ ونڄاں۔ کیونکہ جنت دے اوکوں پتہ ہے مومن کوں ایں نیکوکار آدمی کوں جو جنت دیاں نعمتاں انتظار پیاں کریندن، جو کوئی آوے تے ساکوں کھاوے، کوئی آوے تے ساکوں استعمال کرے، کوئی آوے ساکوں ورتے، جنت دے نعمتاں انتظار پیاں کرن۔ حور و غلمان، کھیر تے شہد دیاں نہراں، گو تکیے لا تے ٻہݨے اتھ ونڄ تے، اتھ قرآن دیاں تلاوتاں ختم، نمازاں ختم، تسبیحاں ختم، جہاد ختم، حج ختم، محنت، مشقت، عبادت، ریاضت سب ختم۔ اتھ جنت دے وچ تاں عیش تے عشرت دی جا ہے، عیش تے عیاشی کرنی ہے۔ جیلے ہک مومن کوں ایں ساری ڳالھ دا پتہ ہے اور اوندی عملی زندگی صاف ستھری تے ٹھیک پئی گزردی ہے، بھلا او موت کوں ݙرسی؟ موت کوں کائنی ݙرسی۔ آپاں تاں حق دے، ظلم دے خلاف تے حق واسطے اٹھݨا ہووے یا کہیں دا ساتھ ݙیوݨا پئے ونڄے، ݙر ویندے سے۔ او متاں گولی لڳ پوے، متاں میکوں ڈھک ونڄن، متاں پولیس چا ونڄے، پرے بھا لاؤسی، کوئی عذاب آویسی۔ کہیں کوں بچاوݨا پوے تاں آپ ݙردے سے۔ اے جیڑھا اے صمود فلوٹیلا ڳیا ودے، بحری جہاز، کشتیاں دے جیلے مسلمان 30% ہن، باقی 70% غیر مسلم۔ اے فلسطین دو ڳن۔ فلسطین دے مسلماناں کوں چلو ݙیکھو چا، فلسطین دے مسلمان کھڑے تھئے ایمان، انہاں کوں موت دا خوف کائنی، موت دا ݙر کائنی انہاں کوں۔ پتہ ہے جو اسرائیل دے مقابلے چ اساں کئی شے کائنسے، لیکن موت دا ݙر کائنی۔ کشمیریاں کوں ݙیکھ گھنو، 100 سال دے نیڑے تھیوݨ والا ہے عرصہ، لیکن او ظلم دے اڳوں کھڑے تھئے۔ جیلے کوئی فلسطینی ٻال، جوان، ٻڈھا، یعنی پوری ہک فیملی شہید تھیندی ہے، انہاں وچوں کوئی اگر بچا ودے، انہاں دی ماں بچ ڳئی ہے یا بھیݨ بچ ڳئی ہے یا بھرا بچ ڳئے یا پیو بچ ڳئے یا گھر والا بچ ڳئے، او جیلے لاشاں کوں آ تے ݙیہدے نا، او ایہو کجھ آہدے جو اے سارے جنت وچ ڳئے، انشاءاللہ اساں ہی آندے پئے سے۔ ٻئے فلسطینی مسلمان آ تے حوصلہ ݙیندن جو تہاݙا اے ٻال جنت تے چلا ڳئے۔ اے کائنی آہدے شہید تھی ڳئے، حالانکہ شہید آکھݨ وی ٹھیک ہے، تہاݙا بچہ جنت تے چلا ڳئے، تہاݙی بیٹی جنت وچ ڳئی، صبر کرو، حوصلہ کرو، تہاݙا والد جنت تے چلا ڳئے۔ تاں اے جنت دا رستہ، موت کنوں او کائنا ݙرسی جیڑھا صرف اور صرف اللہ اور اللہ دے رسول دی غلامی زندگی گزریندا پئے۔ فتمنوا الموت ان کنتم صادقین، ول موت دی تمنا کرو اگر تساں سچے وے۔ جہنم چونکہ سخت ہے، جہنم دے اندر ہلکا ہلکا ترین عذاب جہنم دا جیڑھا ہے، حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آپ نے فرمایا کہ جہنم دا جیڑھا معمولی ترین عذاب ہے، او اے ہے جو جہنم دے بھا دی بݨی ہوئی جتی پوائی ویسی تے سر جیڑھا ہے دیگڑی آلی کار ایویں کھولݨ پئے ویسی، جیویں پاݨی کھولدے بھا دے اتے، جیویں کوئی چیز چڑھاؤ تے بڑ بڑ کرݨ پئے ویندی ہے، ایویں دماغ کھولݨ پئے ویسی۔ اے جہنم دا نبی سئیں فرمائے ہلکا ترین عذاب ہے، ہلکا ترین عذاب۔ اور جنت دا میں تہاکوں ݙسا ڳیاں۔ ولن یتمنوہ ابدا بما قدمت ایدیہم، اے کݙاہیں تمنا کائنا کریسن موت دی، مرݨ دی۔ وجہ کیا ہے؟ بما قدمت ایدیہم، بما قدمت ایدیہم، جو کجھ انہاں نے اڳوں آپدے کرتوت بھیڄن، جیڑھا انہاں دا نامہ اعمال ہے، اوں آپدے نامہ اعمال دا انہاں کوں پتہ ہے۔ اچھا، تساں کلھیں ٻہہ تے کہیں ویلے غور کرو، آپدے اندر جھانکو۔ میں وی اگر غور کراں کلھیں ٻہہ تے کہ میں کیہو سواں ہاں، میں کیسا ہاں، میں کیں طرح دا بندہ ہاں، میکوں